Yani umrî 37. شهادتي حقوق اوقات مارست المحاماه بسوريا سنتين مارستها متخرج من حلب. احب الجنسيه التركيه تكون عندي جنسيه تركيه بس عندي اشكالات يعني اعتراضات على الموضوع. اول شيء بالنسبه للخدمه العسكريه يعني لانه احنا خدمنا بسوريا خدمنا سنتين ونص، اذا بدنا نخدم هين جاي زاد مشكله، هاي شغله. الشغله الثانيه اذا انا اكتسبت الجنسيه السوريه التركية. عفوا التركيه، شنو الالتزامات اللي علي المفروض علي؟ مثلا بضرائب، بسكورتات، بتامينات، بشغلات، بيوت ما عندنا، اراضي، يعني وضعنا المادي تحسن. يعني احنا وضعنا كلاجئين احسن ما نكون عندنا جنسيه. يعني نروح على المشفى هسه عندنا ادويه بلاش، الاتراك بي عليهم سيكورتات ضمان وما ضمان. ايه بهالامور هاي ما شنو بدي اعرف الالتزامات المفروض علي، وضع اهلي شلون، اولادي يكتسبون الجنسيه ما يكتسبونها، إيه بس الامور هاي. خريج كيمياء، مدرس سنتين، بسوريا درست بالجامعة، جيت على تركيا. إذا حصلت على الجنسية التركية شنو وضعي إذا بدي أرجع على سوريا؟ يسحبون الجنسية مني، يأخذونها؟ إذا تجنست وضعي كمدرس هين، مثلا يعطون أراضي، يمنحوني بيت، وضعي مثل وضع المدرس التركي العادي، التأمين الصحي، كل هالمواضيع هاي. يعني أهم نقطة هي رجعتنا على بلدنا. انتهت الحرب بسوريا وعندي الجنسية التركية، يسحبونها مني، يأخذونها، يرجعوني خلاص بالسوري، ولا يضل الجنسيتين معاي؟ إذا ما انتهت الحرب عندي حرية إنه أروح أسوي زيارة لأهلي بسوريا. يعني هاي أهم نقطة، إنه نقطة العمل. مثلا كوضعي إنه كمدرس أقدر أكمل دراستي بالجامعات التركية ولا أعتبر أجنبي؟ Bu 4 sal em hatin li vir. Min zîraet muhendîs xelas kirî Sûrî şêf hûn jê dibêjin. Min xwend yanî min xelas kir em hatin vir. Îja em hatin vir niha em yanî bê îşet. İnsanê xwendî jî nikane her tiştî bişixule, îş bike, kar bike. Îja belkî hûn alîkarî me bikin ji bo şehadê me ê min xwend li Sûrî li Kulliya Zîraetê li Hesekê, bajarê Hesekê. Belkî hûn alî me bikin nû ev şehade ê me bir ji bo wanî boş nere. İnsanê xwend û ezibî ew qas ezab dît û heta me şehade stend çavê me derket. Xwedê zanî yani. Yani ne qolay me bir. Û sewac hebû, her tişt hebû û me dixwend. Me digot zirar tune çi dibijî, heyatê me timî di xeter de jî bû. Nizan kîjan deqa yani kîjan deqa çi çê dibe, çi çê nabe me ne nizane. İca û gelek tişt jî hene yani. Yani niha kirê malê jî didin û elektrîk, ceylan û kifletê me jî pir in li vir û ne bes ez im, hevalê min giş jî ê şehadê wan li vir heye, diploma wan heye, hema sekinîn wanî. Belkî hûn divê mewduê mualece bikin û heger we cinsî da me, hûn ê ji me re bêjin û em ê eskerî çêkin ya em çê nakin. Zaten em ji wir çûn, em hatin vir ji bo em eskerî çê nakin. Yani me re serbest be, kane mesela wek çawa ji te re bêjim, mesela kane her hecê. Xaseten Sûrî bû çend sal mehrûm in nikan herin hecê. Ne avê wan heye, ne tişek wan heye, nikan derkevin bajarek. Me re kane mesela bavî bajarek din de dixwaze her wî bibîne. Wexta wetendeş cemî hebe kane her wî.